السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ واپسی دا سفر شروع کریندے پئے ہیں۔ راجدھانی دی کہاݨی تہاکوں ݙسیندے ڄلدے ہیں۔ میݙے نال نال سفر کرو، تہاکوں راجدھانی دی کہاݨی ݙسوں تے نال نال سفر وی کروں۔ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ اڄ دیاں جیڑھیاں اہم تے وݙیاں خبراں ہن، اوندے بارے جناب تہاکوں ݙسیندا ڄلساں۔ تھوڑا جیہا کار کروں چا سدھا تے ول ایویں نال نال تہاکوں ݙسیندے ہیں راجدھانی دی کہاݨی۔ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ اڄ دی وݙی خبر، وݙی کہاݨی، او تاں یو اے ای دے نائب وزیر اعظم دا دورہ ہا۔ فجر فجر نال پہنچے ہن پاکستان، ہک ݙینہہ دا دورہ ہا۔ سارے وزیر خارجہ تے نائب وزیر اعظم اسحاق ڈار صاحب معزز مہمان دا کیتے استقبال۔ ایں دوران مختلف معاملات دے اُتے تبادلہ خیال تھئے، مفاہمت دی یادداشتیں تے دستخط تھئن، میل ملاقاتاں تھئن۔ اوندے بعد معزز مہمان واپس روانہ تھی ڳئے۔ ایں توں علاوہ جیڑھی وݙی خبر اڄ کل ڈسکس تھیندی پئی ہے پاکستان دے وچ، جیندے اُتے ٻہوں زیادہ شور ہے، او ہے پاݨی the issue. ظاہر ہے دریائے سندھ دا معاملہ ہے، سندھ دی بقا دا مسئلہ ہے۔ سندھ دریا دی بقا دے خاطر صوبہ سندھ دے جیڑھے عوام ہن، او پچھلے ہک عرصے توں احتجاج کریندے پئن تے پچھلے کجھ ݙینہاں توں سپر ہائی وے تے نیشنل ہائی وے بند ہن ݙوہیں۔ وکیلاں نے ببرلوہ دے مقام دے اُتے دھرنا ݙتا ہوئے تے نیشنل ہائی وے کوں کیتا ہوئے بند۔ ایں دوران لمبیاں لائناں ہن ٹریفک دیاں، اوندے وچ مال بردار گݙیاں وی ہن تے سواریاں وی ہن تے عام لوگ وی ہن۔ ایں دوران جیڑھے ویژولز سامݨے آئن، خبراں سامݨے آئن، او اے ہن کہ لوگ ظاہر ہے صبر کیتی ٻیٹھن تے سندھ دے جیڑھے عوام ہن، او مسافریں کوں انہاں دی داری کریندے ٻیٹھن، خدمت کریندے ٻیٹھن، انہاں کوں پاݨی، چاہ، ٹکر، ہر شے ٻیٹھے پچدن۔ تے نال نال انہاں دا مطالبہ ایہو ہے کہ دریائے سندھ جیڑھا ہے، اوندے اُتے جیڑھا نہراں the issue ہے، او وفاق اپݨے فیصلے دے اُتے نظر ثانی کرے تے جیڑھا متنازعہ نہراں بݨاوݨ دا فیصلہ ہے، او واپس گھدا ونڄے۔ ہر ڈرائیور کوں، ہر سواری کوں روک روک کے آگاہ کیتا ویندا پئے، ݙسیا ویندا پئے کہ سندھی جیڑھا ہے، کہیں صورت دے وچ وی دریائے سندھ دی بقا دے واسطے جیڑھا ہے، او سمجھوتہ بالکل نہ کریسن تے سندھ دریا کوں ہر صورت وچ بچایا ویسی۔ سندھ دے نال نال سرائیکی وسیب دے وچ وی سندھ دریا دے معاملے دے اُتے، پاݨی دے ایشو they اُتے، خاص طور تے چولستان دے وچ جیڑھی کارپوریٹ فارمنگ دے ناں دے اُتے زمین دے اُتے بندر بانٹ ہے، قبضہ ہے، اوندے خلاف وی احتجاج تھیندا پئے۔ ملتان دے وچ ہک وݙا ایونٹ تھئے، سوجھل کانفرنس، اوندے وچ وی لوگاں نے جیڑھی ڳالھ مہاڑ کیتی ہے، گفتگو کیتی ہے، او ساری گفتگو، ساری ڳالھ مہاڑ سرائیکی قومی سوال دے اُتے ہے، سرائیکی صوبے دے اُتے ہے۔ ایں موقع تے مقررین نے دریائے سندھ دے اُتے نہراں بݨاوݨ دے جیڑھا اے متنازعہ فیصلہ ہے، منصوبہ ہے، ایندے اُتے انہاں نے آکھیا کہ سرائیکی وسیب دا ایندے وچ کوئی حصہ بھانگا کوئی نہیں۔ جب تک سرائیکی وسیب کوں آن بورڈ نہ گھدا ویسی، سرائیکی قوم دا جیڑھا حصہ پاترا ہے ارسا دے وچ، پاݨی دے معاملے دے وچ بھائیوال بݨایا ویسی، جیویں ٻیاں قوماں ہن، سندھی ہن، بلوچ ہن، پشتون ہن، پنجابی ہن، ایویں ہی سرائیکی وی سٹیک ہولڈر ہن، انہیں کوں وی پاݨی دے معاملے دے اُتے فریق بݨایا ونڄے، بھائیوال بݨایا ونڄے تے پاݨی دے ایشو they اتے سرائیکی قوم کوں اعتماد وچ گھدا ونڄے تے صوبے دے وچ وی اگر پاݨی دی ونڈ دی ڳالھ ہے تاں سرائیکی وسیب دا جیڑھے حصے دا پاݨی ہے او اوکوں ہر صورت وچ ݙتا ونڄے۔ تے زمینیں دی بندر بانٹ دے اتے وی اے ڳالھ تھیندی پئی ہے کہ روہی چولستان دیاں زمیناں جیڑھیاں ہن، تھل دیاں زمیناں جیڑھیاں ہن، او مقامی لوگیں کوں ݙتیاں ونڄن۔ پہلا حق مقامی وسوں دا ہے۔ کارپوریٹ فارمنگ دے ناں دے اتے ہزاراں ایکڑ تقسیم تھیندی پئی ہے، لیکن عام آدمی واسطے، آدی واسی واسطے، وسوں واس واسطے کجھ کوئی نہیں۔ لوگ مطالبہ کریندے پئن کہ جیڑھیاں زمیناں ہن روہی چولستان دیاں، اوندے اتے پہلا حق مقامی آبادی دا ہے۔ اگر حکومت چاہندی ہے کاشتکاری، حکومت چاہندی ہے لوگیں دا بھلا، ریاست کوں عام عوام دی بہتری واسطے فیصلے کرݨے چاہیدن، نہ کہ کارپوریٹ فارمنگ دے ناں اتے ایہو جہے سویں فیصلے کرن کہ چند افراد کوں، چند اشخاص کوں فائدہ تھیوے تے جیڑھے لوگ ہن، عام عوام ہے، او بیچاری ایویں محروم رہ ونڄے۔ اے جناب عالی مطالبہ ہے سرائیکی وسوں دے لوگیں دا۔ سوجھل کانفرنس دے وچ وی ایہو مطالبات سامݨے آئن تے سندھ دی جیڑھی عوام ہے، سندھ دے وکیل ہن، سندھ دے ڈاکٹر ہن، سندھ دے شاگرد ہن، ایون اڄ سوشل میڈیا تے ہک ایہو سویں تصویر وی آئی ہے کہ سندھ دے ہک جج نے وی عوامی آواز کوں ݙیہدے ہوئے اپݨی کرسی دے اتے احتجاجی بینر لائے سیو انڈس دے ناں دے اتے، تے انہاں نے وی آکھیے کہ سندھ دریا کوں بچایا ونڄے۔ اے ڳالھیں تھیندیاں پئن۔ وفاقی حکومت تے پیپلز پارٹی دا نہریں دے معاملے دے اتے مشاورت ودھاوݨ تے وی اتفاق تھئے۔ وزیر اعظم دے مشیر رانا ثناء اللہ تے سینئر وزیر سندھ دے شرجیل انعام میمن دے درمیان ہک واری ول رابطہ تھئے، کل رابطہ تھیا، اڄ ول ٹیلی فونک رابطہ تھئے۔ رانا ثناء اللہ آکھیے جو کہیں صوبے دا پاݨی ݙوجھے صوبے کوں منتقل کینسے کریندے پئے، کہیں صوبے دی حق تلفی ممکن وی کوئے نی۔ صوبیں دے تحفظات پاݨی دے معاملے تے ہر صورت دے وچ دور کیتے ویسن۔ تمام معاملات افہام و تفہیم نال تے مل جل کے حل کریسن۔ اے ڳالھ اڄ تھئی ہے۔ ݙیکھو اڳوں کیا صورتحال بݨدی ہے۔ تے ایں توں علاوہ جناب باقی تہاکوں میں ݙسے، یو اے ای دے نائب وزیر اعظم نے دورہ کیتے، اسحاق ڈار نال ملاقات تھئی ہے، وزیر اعظم شہباز شریف نال ملاقات تھئی ہے۔ ݙو طرفہ تعلقات کوں مزید ودھاوݨ دے اتے اتفاق تھئے۔ وزیر اعظم مختلف شعبیں دے وچ یو اے ای دی جیڑھی حمایت ہے، اوندی تحسین کیتی ہے، اوکوں سراہے۔ ݙوہیں ملکیں دے درمیان جیڑھے ݙو طرفہ تعلقات ہن، انہیں دے اتے اظہار اطمینان کیتے۔ وزیر اعظم تجارت، سرمایہ کاری، توانائی تے عوام نال عوام دے روابط کوں مزید ودھاوݨ تے زور ݙتے۔ عبداللہ بن زاید جیڑھے نائب وزیر اعظم ہن یو اے ای دے، انہاں نے ݙو طرفہ تعلقات کوں مزید گہرا کرݨ دے عزم دا اعادہ کیتے۔ اے جناب سرکاری جیڑھا اعلامیہ جاری تھئے، اوندے مطابق تہاکوں میں ݙسیندا ٻیٹھا ہامی۔ پاکستان تے متحدہ عرب امارات دے درمیان جیڑھا ہے مفاہمتی یادداشتاں دے اتے دستخط وی تھئن۔ عبداللہ بن زاید اے ڳالھ وی کیتی ہے جو پاکستان ساݙے دلاں دے قریب ہے۔ ݙوہیں ملکیں دے رہنما عوامی تعلقات کوں مزید ترقی ݙیوݨ چاہندن۔ اسحاق ڈار آکھیے جو ݙوہیں ملکاں دے مفاد ہکو سویں ہن، ݙوہیں ملک ہک ݙوجھے نال تعاون کریسن تے ہک ݙوجھے دے عوام دی ترقی دے وچ ٻانہہ ٻیل بݨسن۔ اے جناب، اے خبر ہے، ݙو اہم ترین خبراں ہن جیڑھیاں میں تہاݙے نال سانجھا کیتن۔ مائنز اینڈ منرل بل دے حوالے نال وی خبر آئی ہے۔ صوبائی حکام آکھے جو عمران خان صاحب دی منظوری ہوسی تاں ہی صوبائی اسمبلی جیڑھا ہے او بل منظور کریسی۔ اے جناب خیر خبراں، ٻیاں ہک کجھ خبراں اے وی آندیاں پئن کہ سوشل میڈیا دے اتے جیڑھے ایسے صحافی، ولاگرز، یوٹیوبرز جیڑھے ناقدین ہن حکومت دی تنقید کریندے پئن، حکومت نے انہاں دے جیڑھا ہے اکاؤنٹ منجمد کیتن، بند کیتن۔ آلدو جیڑھا محکمہ تعلقات عامہ ہے یا عطاء اللہ تارڑ صاحب دے حوالے نال اے ڳالھ سامݨے آئی ہے کہ جو سویں کوئی ڳالھ نہیں تھئی، کوئی ایسی ڳالھ کائنی۔ تے بہرحال ذرائع ایہا ڳالھیں کریندے پئن کہ کجھ لوکاں دے اکاؤنٹ جیڑھا ہے منجمد تھئن، انہاں دے اکاؤنٹ بلاک کر ݙتے ڳئن، خاص طور تے او یوٹیوبرز، او ولاگرز، او صحافی جیڑھے موجودہ حکومت دے اتے کڑی تنقید کریندے پئن تے او پاکستان تحریک انصاف دے حامی تصور کیتے ویندن۔ اوندے وچ کجھ ایسے ولاگر تے یوٹیوبر وی ہن جیڑھے ݙوہائیں حکومتاں تے تنقید کریندے رہ ڳئن۔ خاص طور تے وݙے جیڑھے ناں ہن اوندے وچ صدیق جان دا ناں وی آندا پئے سامݨے، اوندے وچ صابر شاکر دا ناں ہے، اوندے وچ اسد طور دا ناں ہے۔ اے او ناں ہن جنہاں دے بارے چ ڳالھیں تھیندیاں پئن۔ خیر، حکومت کوں ایں طرح دے اقدامات نہیں کرݨے چاہیدے کہ محض تنقید دی بنیاد دے اتے تساں انہاں دے اکاؤنٹ بلاک کرو۔ ایندے تے صحافی جیڑھی برادری ہے، صحافی جیڑھے ہن، او کھل کے تاں نہ، لیکن کجھ صحافی جیڑھا ہے ایندے تے تنقید کریندے پئن۔ ظاہر ہے ایندے تے مزید ڳالھ مہاڑ تھیسی تے انہاں لوکاں نے جنہاں دے اکاؤنٹ منجمد تھئن، اکاؤنٹ بند کیتے ڳئن، انہاں نے عدالتاں توں رجوع کرݨ دا وی آکھیے، او عدالتاں نال رجوع وی کریسن۔ اے ہن کجھ خبراں ہن جیڑھیاں اڄ سوشل میڈیا تے ہن۔ تے اے ہے راجدھانی دی کہاݨی جیڑھی میں تہاݙے نال کیتی ہے سانجھی۔ باقی حال حویلہ خیر خبراں تہاکوں اڳلے ولاگ وچ ݙیسوں۔ اوں ویلے تک میکوں ݙیسو اجازتاں۔ ویندے ویندے ارداس ایہو کریساں کہ میرے ولاگ کوں شیئر لازمی کر چھوڑا۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، میرے چینل کوں وی سبسکرائب کیتی ونڄے۔ اگر تساں میرا چینل حالی تک سبسکرائب نہیں کیتا، ایکوں لازمی کرو جا، بیل آئیکن وی دبا چھوڑو تاکہ تہاکوں پتہ لڳدا رہ ونڄے جیڑھے ویلے وی اساں اے ویڈیو اپلوڈ کروں، تہاݙے تائیں اطلاع پہنچ ونڄے۔ ایکس یعنی ٹویٹر تے اگر تساں میرا ولاگ ݙیہدے ٻیٹھے ہو تاں ٹویٹر دے اتے وی ایکوں ری پوسٹ کر سڳدے ہو، کمنٹ کر سڳدے ہو، لائک کر سڳدے ہو۔ فیس بک دے اتے وی اے آپشن موجود ہن، شیئر کرݨ دا وی، لائک کرݨ دا وی، کمنٹ کرݨ دا وی۔ کل تک میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔